اورماڑہ میں کچھ سال پہلے بننے والے متعدد روڈ مرمت نہ ہونے کی وجہ سے مکمل ٹوٹ پھوٹ کا شکار ہیں۔ اورماڑہ زیرو پوائنٹ روڈ سے ٹچ اورماڑہ شہر کو ملانے والی لنک روڈ پر پرکانی مکمل طور پر ناکارہ ہو چکی ہے۔ اللہ والی مسجد کے سامنے گزرنے والی روڈ اور دیمی زر والی روڈ پر جگہ جگہ کھڈے بنے ہیں۔ اورماڑہ کے روڈوں پر مٹی کی چادر بچھ گئے ہیں۔ ان روڈوں پر چلنے والی ٹریفک سے اڑنے والی مٹی اور دھول نے روڈ کے سائیڈ پر موجود دکاندار اور عام آدمی کا جینا محال کر دیا ہے۔ ما اورماڑہ بازار ءَ اوشتاتگیں، نوں مئے ملک ءِ روڈ ءِ حالت ءَ گندگ ءَ۔ برزیں روڈ ءَ چہ جہل ءَ شما ایر کائیں، جیسے کہ ایشی ءَ سروس روڈ بھی گوشے اور مین بازار ءِ روڈ بھی گوشت کنے۔ اے پارکالی پول ایں جو آنگو چہ جو مین بازار ءِ توکا کئے، اے روڈ ءِ مئے بالکل ستیہ ناس ایں، 50 چہ 60 سال ایں۔ کسی گوشا مورے نہ وا۔ نوں بارے ایشی واسطہ کوئی ٹینڈرے یا مقصد کوئی چیزے سرکار ءَ اعلان کتا یا دئیگ بوتا، بلے ما تنیگا تک نہ گندگے کہ اے روڈ ءِ سرا یک روپیے کار بئیگ ءَ۔ اگر کچھ حتی پنڈے چیزے و ببنائن مارا بدینت، اگر نہ بوتا، مارا گوں گورنر ءَ و بلوچستان ءِ وزیر اعلیٰ ءَ گوں دستبندی ایں کہ آ مئے اے روڈ ءَ شر بکن بداں کہ اے روڈ ءَ چہ ما سک متاثر ایں و سجیں روچ ادا ہاکانی توکا ما نشتگیں۔ مارا ہیلتھ ءَ مارا چہ مستریں مردم استاں، آیان ءَ بھی سما ایں کہ گپ اش ایں روڈ ءِ بنگ ءَ کوئی امید نہ، چیا کہ ما ہوش سنبھالتا اسلامیہ لین ءَ مئے گلیانی توکا، چاہے نا مئے مین روڈ ءَ بزیرے، چاہے گپ اش ایں یک میتگے توکا بزیرے، انچو غیر آباداں کہ گپ کنگی نہ، یک گونڈیں گواتے گپ اش ایں کشیت، دکانانی توک، لوگانی توک، سجیں ہاکا ریکا پر بینت۔ اور روڈ ءَ شما گندگ ءَ ما جب منی جندا گپ اش ایں ہوش سنبھالتا کہ دنیگہ تک نا یہ روڈ بنگ ءِ امید بھی نیست ایں۔ اور انشاءاللہ بلکہ آؤکیں وقت توکا ما وتی لیڈر ممبرانا درسانا ووٹ کار چیز داتگا، مئے دنیگہ تک کوئی جو است نا یک چیزے بھی نہ گٹرے بائل بیتا، نہ روڈے بائل بیتا، ہچ بھی بائل نہ بیتا۔ اورماڑہ سٹی میں روڈ کا ہونا نہ ہونے کے برابر ہے۔ اورماڑہ سٹی میں روڈ مکمل طور پر ٹوٹ پھوٹ کا شکار ہونے کی اہم اور بنیادی وجہ مرمت ہے۔ صوبائی حکومت اور لوکل گورنمنٹ کی عدم توجہی سے مکمل ناکارہ ہو چکے ہیں، جس پر چلنے والی ٹریفک کو شدید مشکلات کا سامنا ہے۔ وش نیوز، اورماڑہ۔